رغم صعوبة التضاريس وقساوة الطقس، لا يزال مسعود يثابر بجد وبهذه الآلية التقليدية ليجعل من الجبال الوعرة جنة خضراء ذات محصول وافر. تخلال تسدمير تفكالين وكذا زاكلو كومبلي وكذا زكوخن وكذا المجفد كي خومام كا الماء يسعى ثمون تسيلت تقوسا تصبط ولاش وقاعد تخدم قليل قليل وين تخدم. انا نولي ان شاء الله ذي اللي قادرة تحفظن باش تنجي وقادنا وقاد يبغانا خدمن داي. حب الأرض والتفاني في خدمتها جعل من الفلاحة وتربية الأبقار حلقة أساسية في يوميات سكان تيكسي غيدا بالبويرة. كوني قميدين كرا كاين تفد مولانا سعنا عجميا سعنا تحمل نتا فلاح بون نتابع تا فلاح ثولا كوني وكي شغلنا ثورا كا بون صباح هاديك كرا سنمدة شوط قولي سنا نوغ لاليمو من بعد سنا نوغ شوية دار شوط قولي سنا نوغ امل كذا خديم نسيس ما ماشي الحاجة وعرن خير الملا مشطوح. كم لكم وصمنا الاصل ديالنا نكتب الملا ديال التفلاح زي الملا مشطوح تيشاوت. على كل حال نخدم فلاح نشتغل زرار نشتغل الماء نشتغل بقري. الفلاحة في منطقة القبائل حرفة لطالما حافظوا عليها وأحسنوا تلقين أساسياتها للنشء من بعدهم.